بي درد ماڻهو، اڄ رابيل جي دنيا ويران ٿيڻ واري هئي ۽ تون وري کلين ٿو. ڏاڍو ڪو سنگ دل آهين. سهڻا ماڻهو، مون ته تنهنجي هٿان موت به مرڪي قبوليو آهي. جيڪڏهن نه مان سنگدل صنم ٿيان، عشق جي هن عبادت ۾ ته آئون ڪافر ٿي مران. ماسات، هڪ ته اوچتو اچي چورن وارو ڪم ٿو ڪرين. جيڪڏهن هٿيار هلائي وجهان ها ته پوء مان قيامت واري ڏينهن نه عاشقن جي قطار ۾ قاتل هجان ها. ٻڌ ماسات، آئنده مون سان نه اهڙيون مذاقون نه ڪجانء. تنهنجو حڪم اکين تي. هاڻي مرڪ ته ملهار سرهو ٿئي. ته پوء ٺيڪ آ. ماسات مون سان هڪ ٻيو به واعدو ڪر ته پنهنجي ديدار ۾ ايتري دير نه ڪرائيندين. تون نٿو ڄاڻين ته هن جهنگ ۾ رابيل جو تو سوا روح روئي ٿو پوي. هڪ پل به منهنجي تو سواء ڪونه ٿي سري رابيل. منهنجي دل چوندي آهي ته تنهنجون اهي ٻانهون هر هر منهنجي ڳچيء جو هار ٿين. رشتن جي تند ڏاڍي نازڪ هوندي آهي، جيڪا ٽٽي پوندي آهي. ڪٿي ڪنهن چغل خور مائٽ ڏسي ورتو نه ته مائٽن جون مياريون ماري وجهنديون رابيل. ته پوء هن دل جو ڇا ڪيان، جيڪا هر هر تنهنجو ديدار ٿي چاهي. رابيل پنهنجي هن دل کي سمجهاء ته محبت ۾ ملهار تنهنجو مريد آهي. بس ٿورڙو وقت ان عشق ۽ مشڪ کي لوڪ کان لڪائڻو آهي. آئون جلدي بابا ۽ امان کي وٺي تنهنجي گهر ايندس. ماسڙ کان تنهنجو رشتو وٺندس. ڪونه ٿي ٻڌي منهنجي دل تنهنجا اهي دلاسا ملهار. محبت ۾ نه ايتريون ويساهه گهاتيون نه ڪر، نه ته رابيل هن جهنگ ۾ دانهون ڪري ڪري پنهنجو دم ڏيندي ته پوء منهنجي لاش جي مٿان پار ڪڍي ميار نه ڏجانء ته رابيل مون سان محبت نه نڀائي. هر روز منهنجي دل تي ڪتيء وانگر تون اڀرندي آهين رابيل. تون اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ ماسات، تون نٿو ڄاڻين ته ڪيتري سار آهي تنهنجي منهنجي ساهه کي. هر ساهه ۾ تنهنجي سڪ ڀريل آهي. خبر ناهي ته ساهه ۾ تون آهين يا تو ۾ ساهه آهي. هئي هئي منهنجي تن ۾ به ساڳي تار آهي رابيل. جيڪڏهن تون چئين ته دل چاڪ ڪري ڏيکاري. جيڪڏهن دل جي ذري ذري تي تنهنجو نانء نه هجي نه ته ڪافر ڪوٺجانء. مان ڄاڻان ٿي ڄاڻان ته منهنجي ماسات جي محبت سون جي برابر آهي. هاء! پر ديدار کان سوا ڪونه ٿي سري. دل جو داد ڪر ملهار، محبت ۾ هڪ نه پر هزارين احسان تنهنجا. آئون ڪوشش ڪندس ته هر روز تنهنجي اکين ۾ موتي بڻجي رهان. ۽ مان پنهنجا ڇپر واري ڇڏيان ۽ هي وقت اتي ئي رڪجي وڃي. پهر پل ۽ سال سوا گهڙيون ٿيون گذرن. خدا ڪري رابيل تنهنجي پريت قيامت تائين ملهار جو نصيب هجي. خدا ڪري ملهار ته تنهنجي ساهن تائين منهنجا ساهه هجن. خدا ڪري ته هي وقت بگهڙ بنجي اسان کي ڪو نقصان پهچائي. خدا ڪري ته وقت سهڻي جيان مون کي درياء جو کاڄ نه ڪري. خدا ڪري ته هن روايتي رسمن جي ور اسان جي وفا نه چڙهي. خدا ڪري ته اسان جي پريت شاهه سائينء جي بيتن جيان آباد هجي. خدا ڪري عشق شاد ۽ آباد رهي ۽ اسان عشق جي رنگ ۾ رچندا رهون. آمين.